السلام علیکم گلیں چاروکاں، من آں مختار حکیم چہ ایم ایچ ٹیکنیکل ءَ۔ مرچی یک برے پدا گوں یک نوکیں معلوماتی ویڈیو ءَ شمئے دیما حاضر آں۔ مرچی ما سکیں کہ چہ وڑا ما وتی فیس بک ءِ ای میل ءَ اور نام ءَ چہ وڑا چینج کت کنیں۔ فیس بک ءِ ای میل اور آئی ءِ نام ءَ چہ وڑا چینج کت کنیں۔ او کلاں چہ پیش ما رویں یوٹیوب ءَ۔ گلیں چاروکاں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ چینل سبسکرائب کنگ ءَ پد سیڈا گھنٹی ءِ بٹن ءَ آئی ءَ ہم بجنے، پرچہ کہ ما نوکیں نوکیں ویڈیو جو اپلوڈ کناں، گڑا آیانی نوٹیفیکیشن شمارا سر بی، شمئے واسطہ آسانی بیت۔ بیا رویں فیس بک ءَ۔ گلیں چاروکاں، ما فیس بک اوپن کتا۔ فیس بک اوپن کنگ ءَ پد سیڈا آئیکن بٹن، آئیکن بٹن ءَ ما کلک کناں۔ آئیکن بٹن ءَ کلک کنگ ءَ پد جالا ما کائیں۔ جالا انچو کہ شما گندگ ءَ ادا داتا اکاؤنٹ سیٹنگ، اکاؤنٹ سیٹنگ ءِ توکا کلک بکنے۔ اکاؤنٹ سیٹنگ ءِ توکا کلک کنگ ءَ پد فرسٹ آپشن جو استیں جنرل ءِ گیں، جنرل ءِ توکا کلک بکنے۔ جنرل ءِ توکا کلک کنگ ءَ پد انچو شما گندگ ءَ ادا یک ٹیبلے نظر پیداکیں اور اولی آپشن نام ءِ گیں، سیکنڈ جو استیں ای میل ایں، اور تھرڈ فون نمبر ایں، اور فورتھ جو استیں منیج اکاؤنٹ۔ منیج اکاؤنٹ ءِ بارہ انشاءاللہ ما آیوکیں ویڈیو ءِ توکا گپ کنیں انشاءاللہ منیج اکاؤنٹ ءِ بارہ، چونکہ مرچی مئے ویڈیو نام ءِ گوں ای میل ءِ چینج کنگ ءِ ایں۔ تو فرسٹ اش ایں کہ ما نام سرا کلک کناں۔ نام سرا کلک کنگ ءَ پد انچو شما گندگ ءَ ادا یک ٹیکسٹ بورڈے اتکا، ٹیکسٹ بورڈ ءِ توکا فرسٹ نیم، مڈل نیم، سر نیم داتگاں۔ وتی پیسریگیں نام ءَ چہ ادا کٹ بکنے، نوکیں نام ءَ بلکے، چونکہ من وتی فیس بک نام ءَ چینج کنگ نہ لوٹاں۔ اور انچو کہ ادا لکھتگاں، پیسریگیں نام ءَ کٹ بکنے، انیگیں نام ءَ کجام نام سرا کہ کنگ لوٹگ ءَ ہما نام ءَ بلکے۔ انچو شما جالا گندگ ءَ ادا یک نوٹے داتا، انگلش توکا ایں، اے نوٹاں شما ونت کت کنے۔ اور ریویو چینج، ریویو چینج سرا پدا کلک کنے، انچو ریویو چینج سرا شما کلک کنے، شما فیس بک نیم چینج بیت۔ نی بچتا ای میل، ای میل یا فون نمبر۔ ای میل بھی ہمے وڑ بیت، لہذا منی فون نمبر ایں، گڑا ما فون نمبر سرا کلک کناں۔ فون نمبر سرا کلک کنے، چہ ادا داتا remove from your account, phone نمبر ءَ تو ریموو کت کنے چہ وتی اکاؤنٹ ءَ، ہما فون نمبر کہ سرا ایں۔ ادا وتی پاسورڈ ءَ انٹر کن، پاسورڈ ءَ انٹر کنگ ءَ پد جہلا ریموو فون لکھتا۔ ریموو فون سرا پر کلک کنے۔ ریموو فون سرا کلک کنگ ءَ پد تئی نمبر ریموو بی چہ اکاؤنٹ ءَ۔ او اگہ تو لوٹے کہ تو دگہ نمبرے ایڈ کنگ لوٹے، مطلب اے نمبر ریموو کنے، دگہ نمبرے ایڈ کنے وتی ای میل ءَ، ایشی سرا کلک بکن۔ ایشی سرا کلک کنگ ءَ پد ادا وتی نمبر ءَ انٹر بکن نوکیں نا۔ نوکیں نمبر انٹر کنگ ءَ پد جہلا کنٹینیو بٹنے، انچو کہ شما گندگ ءَ اے سبزیں کانے توکا ایں، کنٹینیو کلک بکنے۔ کنٹینیو کلک کنگ ءَ پد تئی موبائل ءَ ویریفیکیشن کوڈے کہ ویریفیکیشن کوڈ ءَ پدا ادا انٹر بکن۔ انٹر کنگ ءَ پد تئی ای میل چینج بی، ای میل یا فون نمبر۔ ای میل ءِ طریقہ بالکل ہمے وڑا سیم انت، انچو کہ فون نمبر ئیگ انت، باز مردم ءِ ای میل سرا، باز مردم ءِ فون نمبر سرا۔ او گلیں چاروکاں، امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بوت، اے ویڈیو زیادہ سے زیادہ شیئر بکنیت، و اگر شما مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل سبسکرائب بکنیت۔ او انشاءاللہ باندا ما دگہ نوکیں ویڈیو یا گوں کائیں کہ ما چہ وڑا وتی فیس بک ءَ جو استیں، فیس بک اکاؤنٹ ءَ ڈس ایکٹیویٹ کنیں۔ بانداتگیں مئے سرحال انشاءاللہ چہ وڑا ما وتی فیس بک ءَ ڈی ایکٹیویٹ کت کنیں۔ انشاءاللہ باندا ما اکاؤنٹ ڈس ایکٹیویٹ ءِ بارہ گپ جنیں۔ Thanks for watching.